لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپنىڭ سودا ئۇرۇشى ئىنتايىن خەتەرلىك. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 29-كۈنى ئاۋۋىلى دۇنيا گېزىتىدە، ئاندىن ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ ماقالە دۇنيا گېزىتىنىڭ باش ماقالىسى، ئىلمىي يېزىلغان. دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. پىرېزىدېنت ترامپ 48-نۆۋەتلىك خەلقئارا ئىقتىساد مۇنبىرى يىغىنىغا قاتناشتى. شۋېتسارىيەدە داۋوستا. خۇددى كىشىلەر كۈتكەندەك گوم-گوم توپ ئاۋازىنى ئېنىقلا جۇڭگوغا قاراتتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: دۆلەت پىلانلىق ئىگىلىك ئىقتىساد ئارقىلىق زور كۆلەمدە ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاشقا، دۇنيا سودا تەرتىپلىرىنى قالايمىقانلاشتۇرۇپ، بۇلاڭچى خاراكتېرلىك سودا قىلىپ، بۇلاڭچى خاراكتېرلىك سىياسەت بىلەن بازارنى بۇرمىلاشقا ئەمدى ھەرگىز يول قويۇلمايدۇ. ئامېرىكا ئاقساراينىڭ ئىقتىساد ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپنىڭ ئامېرىكا ئەۋۋىلى ئەۋزەل سودا سىياسىتى يېڭى بىر يىلدا جۇڭگو بىلەن تېخىمۇ كۆپ قارشىلىشىشقا قارىتىلىدۇ. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئۆرلەيدىغان سودا ئۇرۇشى جۇڭگو پۇقرالىرىنىڭ ئالاقىدار تەرەپلەر ئېيتىپ يۈرگەن «مېنىڭ قاتارىمدا سەن بار، سېنىڭ قاتارىڭدا مەن بار، كىمدە بىرسى يەنە كىمدە بىرسىدىن ئايرىلىپ كېتەلمەيدۇ. ھەمكارلاشساق ئىككى تەرەپكە پايدا بار، بۆلۈنسەك ئىككى تەرەپكە زىيان بار» دەيدىغان ئوپتىمىستىك تەشۋىقات ئىچىدە ياشاپ، جۇڭگو پۇقرالىرى سۆز ئۇرۇشى بولمايدۇ، ئوپتىمىستىك تەشۋىقات ئىچىدە ياشاپ، سودا ئۇرۇشى بولمايدۇ، سودا ئۇرۇشى بولسىمۇ، جۇڭگو غەلىبە قىلىدۇ دەيدىغان تۇيغۇ ئىچىدە بىخارامان ياشاۋاتىدۇ. جۇڭگو پۇقرالىرى ئاشۇنداق تۇيغۇ ئىچىدە بىخارامان ياشاۋاتىدۇ. لېكىن خۇددى ئامېرىكا سودا مىنىستىرى ۋىلبۇر روس ئېيتقاندەك، سودا ئۇرۇشى ھەر كۈنى بولۇۋاتىدۇ. ئۆتمۈشتە ئامېرىكا ھۇجۇمغا ئۇچرىدى. كىشىلەر ئامېرىكىدىن پايدىلاندى. ئەمدى ھازىر نۆۋەت ئامېرىكىغا كەلدى. ئامېرىكا قول سېلىپ زەربە بېرىدۇ. جۇڭگو سودا ئۇرۇشىنى مۇلايىم قوبۇل قىلامدۇ ياكى ئۇنداق قازانغا مۇنداق چۆمۈچ دەمدۇ؟ بۇ ئىش بۇ قېتىمقى سودا ئۇرۇشىنىڭ كۆلىمى ۋە مەسىلىنىڭ دەرىجىسىنى، كەسكىنلىك دەرىجىسىنى بەلگىلەيدۇ. ئامېرىكا جۇڭگو سودىسى تەڭسىز سودىدۇر. ھەر نۆۋەتلىك ئامېرىكا ھۆكۈمەتلىرى بۇ سۆزنى ئېغىزدىن چۈشۈرمەيتتى، لېكىن قولىدا تاقابىل تۇرغۇدەك سىياسەت يوق ئىدى. شۇڭا ئاسانلا جۇڭگونىڭ بىر قارىسا توغرا، بىر قارىسا توغرا بولمىغان سەۋەبلىرى ئارقىلىق بىر تەرەپ قىلىناتتى ياكى سىمۋول خاراكتېرلىك، ئەمەلىيەتتە ھەرگىز ئەمەلىيلەشتۈرمەيدىغان مال زاكاز قىلىش بۇيرۇتمىلىرى ئارقىلىق، مەسىلەن، بويىن ئايروپىلانىدىن 700نى ئالىمەن، يەنە قايسى بىر ئايروپىلاندىن 800نى سېتىۋالىمەن دېگەندەك بۇ توختاملار، دوستلىرىم، ۋەتەنداشلىرىم، ئەمەلىيەتتە بۇ سىمۋول خاراكتېرلىك بىر ئىش ئىكەن، ھېلىقى كەلدى باردى مۇناسىۋەتلەردە. ھەرگىز ئۇنى سېتىۋالىدىغان، سېتىپ بېرىدىغان قائىدە يوق. ئارقىلىق ئەپلەپ، سەپلەپ ئىش كۆرەتتى. ئەمدى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۇ مەسىلىنى يولغا قويىدىغان سىياسەت پروگراممىسىنىڭ بىر قىسمىغا ئايلاندى. ئەمدى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۇ مەسىلىنى يولغا قويىدىغان سىياسەت پروگراممىسىنىڭ بىر قىسمىغا ئايلاندى. ئۇ ئۆزىدىن بۇرۇنقى ئۈچ نەپەر پىرېزىدېنتقا ئوخشاش بولدىلا دېمەيدىغان بولدى. مۇنداق قارىغاندا، بۇ پىرېزىدېنت ترامپ سودا قوغدىنىش سىياسىتىنى يولغا قويغاندەك كۆرۈنىدۇ ۋە جۇڭگو بىلەن قارشىلىشىش سىياسىتىنىڭ تەبىئىيلىكى بولۇپ كۆرۈنىدۇ. ئەمەلىيەتتە قارايدىغان بولساق، ۋاقىت ئۆزگەرگەنلىكنىڭ، ۋەزىيەت ئۆزگەرگەنلىكنىڭ نەتىجىسىدە. ئېسىڭىزدە بولسا كېرەك، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مەن بىر لېكسىيەمدە سىزگە دېگەنتىم، مانا ما ئابزاسقا دىققەت قىلىڭ دېگەنتىم. مەسىلەن، زۆرۈرىيەت يوق ئىدى سودا ئۇرۇشى قىلىشقا، بىراق سودا ئۇرۇشى يېتىپ كەلگەن ئىكەن، بىز بۇ ئۇرۇشنى قىلمىساق بولمايدۇ دېگەن مەنىدىكى نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ خەۋىرىدىن بىر ئابزاسنى ئېسىڭىزدە تۇتۇڭ دېگەن ئىدىم. ھازىر ئەمدى سىز ما باش ماقالىدىكى ما جۈملىگە دىققەت قىلىڭ. ئەمەلىيەتتە قارايدىغان بولساق، ۋاقىت ئۆزگەرگەنلىكنىڭ، ۋەزىيەت ئۆزگەرگەنلىكنىڭ نەتىجىسىدۇر. نېمە دەيدۇ؟ جۇڭگو بىلەن قارشىلىشىش سىياسىتىنىڭ تەبىئىيلىكى بولۇپ كۆرۈنىدۇ. ئەمەلىيەتتە قارايدىغان بولساق، ۋاقىت ئۆزگەرگەنلىكىنىڭ، ۋەزىيەت ئۆزگەرگەنلىكىنىڭ نەتىجىسىدۇر. سودا ئۇرۇشى شۇ يەردىلا توختاپ قالمايدۇ. سودا ئۇرۇشى شۇ يەردىلا توختاپ قالمايدۇ. ئالدى بىلەن ئامېرىكا جۇڭگو سودا ۋە سىياسەت مۇناسىۋەتلىرى نېگىزلىك ئۆزگىرىش ھاسىل قىلدى. ئۆزئارا تولۇقلاش خاراكتېرلىك سودا مۇناسىۋەتلىرىدىن ئۆزئارا رىقابەت خاراكتېرلىك سىياسەت مۇناسىۋەتلىرىگە ئۆزگەردى. ئۇنىڭ ئۈستىگە يېقىنقى يىللاردىن بېرى ئامېرىكا سودا ساھەسىدىكىلەرنىڭ جۇڭگو بىلەن سودا قىلىش ۋە جۇڭگوغا مەبلەغ سېلىش مۇھىتىدىن نارازى بولۇشى ئۈزلۈكسىز جۇغلىنىپ، جۇڭگو قارشى سودا ئۇرۇشى قىلىش، جۇڭگوغا قارشى سودا ئۇرۇشى قىلىش ئامېرىكا دۆلەت ئىچىدە كۈچلۈك قوللاشقا ئېرىشتى. جۇڭگوغا قارشى سودا ئۇرۇشى قىلىش ئامېرىكا دۆلەت ئىچىدە كۈچلۈك قوللاشقا ئېرىشتى. ئۇنىڭ ئۈستىگە سودا قوغدىنىش سىياسىتىنى يولغا قويۇشنىڭ سەۋەبكارى دەل جۇڭگونىڭ ئۆزى بولۇپ قالدى. جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى قانداق ئۇرۇش بولىدۇ؟ ئۆتمۈشتىكى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ماجىرالىرى دۇنيا سودا تەشكىلاتىغا ئەرز قىلىش ۋە تەشكىلاتنىڭ فۇنكسىيىسى ئارقىلىق ھەل قىلىناتتى. كۆپ تەرەپلىك سودا سىستېمىسى ئاستىدىكى تالاش-تارتىشنى ھەل قىلىش فۇنكسىيىلىرى مۇرەككەپ ھەم ئۇزۇن ۋاقىت ئالاتتى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا توقۇنۇشىنى نېگىزدىن ھەل قىلالمايتتى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى تالاش-تارتىشنى بۇ يول بىلەن ھەل قىلىشنى تاللىمىدى ياكى ياخشى كۆرمىدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.